اسان سان کيڏيندي رهي دنيا تاش جي پتن جيان. جنهن کٽيو تنهن به اڇلايو، جنهن هارايو ان به اڇلايو. غفور شاهه تقوي جي شاعري، محموداڻي جي ماڳ ميرپور ساڪري کان رسول بخش سمون، ولي محمد سمون، عبدالغني سمون ۽ محبوب ملاح جي چونڊ. پرينء سان جا پهرين ملاقات ٿي هئي، اها زندگيء جي حسين رات ٿي هئي. ستارن جي جهرمر اندر مون ڏٺو هو، محبت سڄي رات خيرات ٿي هئي. ڀلي ڇا به ٿئي پر جدائي نه ٿيندي. اکين جي اکين سان اها بات ٿي هئي، اها رات يارو سدا ياد رهندي. محبت جي جنهن رات برسات ٿي هئي. غفور شاهه منظر اهو ڪيئن وسري، ڪندي پيار جنهن رات پرڀات ٿي هئي. ڪارونجهر گروپ ڳوٺ هيرار ڏيٿا کان امتياز علي ڏيٿو لکي ٿو، پرين هيل پيرون پٽيا تو به هوندا، سڪا آهي سي سائين رکيا تو به هوندا، ڪري ناز نخرا ۽ لامن تان لڙڪي. ڪئين ٽار ڪنوارا ڀڳا تو به هوندا. عنايت لغاري جي شاعري اماڻي آ پارس گروپ ڳوٺ حاجي ولي محمد ڪپري جي الطاف حسين ڪپري جي اچين تون زندگي جهومي پوي غم وڃن مٽجي خوشي جهومي پوي چنڊ چهرو وار ڪارن مان ڪڍي ٽهڪ ڏيئي کل آرسي جهومي پوي. استاد بخاري جي شاعري ولي محمد سمي ۽ رسول بخش سمي ڳوٺ محموداڻي جي ماڳ کان چونڊ ڪئي آهي. سون ۽ سور جي سنگت ڪهڙي، مور ۽ نانگ سان محبت ڪهڙي. اک ۾ ڪوڪا، ڪک ۾ ڪاتي، دل تي پٿر فرحت ڪهڙي. ساگر تڙپيو، صحرا ڀڙڪيو، هڙني سان ٿي حالت ڪهڙي. هن کي آکيم ڪجهه غيرت ڪر، گرندي ڀونڪيو غيرت ڪهڙي. اٿ اٿ غفلت مان او ٽوٽي، شاعر ٺوڪي ٻي لت ڪهڙي. خادم آ استاد وطن جو، ان کان وڌ ٻي عظمت ڪهڙي. ڪارونجهر گروپ ڳوٺ هيرار ڏيٿا جي مراد علي ڏيٿي جي چونڊ آهي مخدوم محمد زمان طالب الموليٰ جون سٽون. نشو نوري نگاهن جو شبابن کان به بهتر آ لب و رخسار دلبر جو گلابن کان به بهتر آ گذاريان زندگي پنهنجي چمي رخسار لب تنهنجا گناهه واقعي وڏو آ پر ثوابن کان به بهتر آ. ڳوٺ حاجي الهداد چانڊيو کان عبدالستار چانڊيو لکي ٿو، اسان جو عشق ڪنهن حسين بڙ تي، اڪ پن ٽاري ٿوهر ٽار وانگي. اسان جو عشق سوڙهي سڳي، ڪنواري ڳل تي ڪريل وار وانگي. اسان جو عشق پياسي راهي ڀٽڪايل مسافر بکايل ٻار وانگي. اسان جو عشق بي سهارا پر ڪٽيل پکي جي اڏار وانگي. ڳوٺ اوڪراڙو ٿر کان ساگر سليمان مهراڻ پوٽي لکيو، آ اوراهون سپرين، وڃ م اڳاهون، ٿڪي کڻي ٿرن ۾ ٻاڪاريو ٻانهون، دردن جون دانهون، مون مارينديون موٽ تون. اڄ وري وڏي وٿي پڄاڻا ڪنڊين جي لامن ۾ لڏندڙ سڱرين جهڙا چس ۽ پيرون جي مٺاس جهڙا رس ريشمي رومال ۾ ويڙهيل محبوب جي سنڀارن سان گڏ اماڻيل ميارن جهڙا احساس انهي اميد سان اماڻي رهيو آهيان ته اڄوڪي رات جون واهوندي جون خوبصورت هوائون نوري آباد جي نگري مان تنهنجو آواز پهچائي اسان جي هن البيلي ٿر کي ضرور ڪا ارپنا ڏينديون. قرب جي ڳراٺي پائي پرين پيارن کي اهو سنيهو ڏجو ته تو پڄاڻا نه ڪنهن جا ٿي سگهيا آهيون ۽ نه ئي ڪو اسان کي پنهنجو ڪري سگهيو آهي. ويساک جي مند ۾ لڳندڙ گرم لوهه ۾ تڙپندڙ ٻاٻيهي جيان رڳو تڙپيا آهيون، رڳو لڇيا آهيون. تڙپا.